واجہ دگہ یک سوالے ہستیں، سوال جو ہستیں تفسیر پدا آیات ہے، سورہ نساء آیت نمبر 116 تفسیر کن۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ سورہ نساء اے آیات، بلکہ سورہ نساء توکا اے آیات دو جاگہ آتکا۔ جی۔ اللہ تعالی فرمانی، إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا۔ محترم، اے چیزا ما شما بزاننت کہ اسلام اللہ وحدانیت ہے کہ اللہ یکے اور تمام بندگی و عبادت صرف ما اللہ یکیں ذات پاک کے واسطہ ہیں۔ جی۔ اے دنیا توکا 1,24,000 کم یا بیش کہ انبیاء کرام اتکا۔ جی۔ درستانی مین دعوت ہم یکیں بوتگ کہ اعبدوا الله ما لكم من إله غيره، کہ اللہ بندگی و عبادت بکنے اور گوں اللہ کسا شریک مکنے کہ بغیر اللہ شمارا دگہ ہچ معبود برحق نیک آئی بندگی عبادت کنگ بی بی۔ جی۔ چونکہ بعض میں مسلمان اسلام آرگا چے بعد کہ آہانا مسلمان بوتگ انت، مسلمان بوگا چے بعد حتیٰ کہ اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دورہ ہر کک مسلمان بو، سوال پیدا نبی کہ آ پدا مشرک بہ بی، شرک بکن۔ جی۔ پرچہ کہ آہانا لا الہ الا اللہ محمد رسول اللہ معنی مفہوم پورا سمجھتا۔ جی۔ بلکہ وقتے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کوہ صفا سمجھنا سرا سر کپت، وتی قوم پورے مکہ قبائل لوٹائیں تا، تو فرمائنتے، هل وجدتموني صادقا أو كاذبا، آیا شما توکا من 40 سال زندگی گوازینتا، شما منا دروگ بند یا خائن یا خرابکاری توکا دیتا؟ تو تمام مردماں درستاں بہ یک زبان ءَ گوا کہ ما ترا بار بار آزمائینتا، بلے تئی وڑیں صادق، تئی وڑیں امین، تئی وڑیں حیادار مکہ ءِ توکا نہ ما دیتا و نہ پیداک بوتا۔ جی۔ سمجھے نا؟ تو واجہ فرمائنت کہ اگر من شمارا اے بگوشاں کہ چہ کوہ پشتا یک لشکرے شمئے سرا حملہ کنگ ءِ واسطہ تیار ایں، پیداگ ایں، شما باور کنے نہ کنے؟ حالانکہ بظاہر چشیں ہچ قسمے خطرہ چیزے نیست ات۔ جی۔ سمجھے نا کہ مارا کسا گوں چشیں اختلافے و چشیں جھگڑائے و چشیں چیزے نہ بوتگ، لشکرے بھی مئے سر حملہ بکن، بلے مردماں گوشت کہ تو بگوشے کہ ما ترا پوریں 40 سال زندگی ءِ توکا یک برے دروگ بندگا، یک برے خرابکاری یا امانت ءِ خیانت کنگا ہچیا نئیتا، اگر تو بگوشے تو مارا باور کن۔ جی۔ ہمے اندازہ تو اللہ نبی فرمائیں، قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ تو آہانا سمجھت کہ ما وقتے کہ لا الہ الا اللہ بگوشیں کہ نیستیں معبود برحق کے کہ آئی بندگی عبادت کنگ بی سوائے اللہ ءِ، گڑا اے بت و اے مئے پت پیرکانی رسم و رواج کہ ما شاین دیما سجدہ کنیں، شاین دیما قربانی کنیں، شاین دیما ما جکیں، اے مارا درو یلہ دیگ لوٹاں۔ اے مارا درو چاں بائیکاٹ کنگ لوٹی، مارا صرف یک الہے عبادت کنگ لوٹی۔ اور اے مئے پت پیرکانی رسم نہ، ما وتی پت پیرک وڑا نہ ایتگاں، بلکہ ما ہما وڑا وتی پت پیرک مارا ہما وڑا روگی ایں۔ جی۔ تو واجہ جند ناکوا گوش کہ تبا لک یا محمد، آیا تو مارا ہمے واسطہ لوٹائینتگ کہ ما وتی پت پیرکانی معبودان و الہاں یلہ بدیں اور یکیں تئی اللہ بندگیا بکنیں؟ اے چی گپے تو مارا لوٹائینتگ؟ جی۔ تو اللہ تعالی یا قرآن نازل کو، تبت یدا ابی لہب و تب، ما اغنی عنہ مالہ وما کسب۔ سمجھے نا؟ تو مرچی باندا ما گندگائیں کہ مسلمان کہ مسلمانیں پدا شرک توکا مبتلا ایں۔ پرچا کہ ما نے پورا کلمہ معنایا سمجھیں، نہ ما پورا قرآن مفہوما سمجھگائیں۔ حالانکہ ما نماز توکا وانیں، ایاک نعبد و ایاک نستعین، الحمد توکا، ہر الحمد ہر نماز توکا کہ اللہ ما خالص تئی بندگی عبادتا کناں۔ جی۔ پدا ہم ما قبر دیما ہو جکاں۔ پیر فقیر واسطہ سمجھانا عبدالقادر جیلانی نام سرا ہو حیرات کناں، محمدی نام سرا ہو حیرات کناں، علی و فاطمہ نام سرا ہو حیرات کناں، حالانکہ حیرات صرف اللہ نام سرا کنگی ہے۔ جی۔ سمجھانا، و ایاک نستعین، موشاں اللہ ما خالص چتو مدد لوٹاں، پدا موشاں یا غوث پاک مدد، یا عبدالقادر جیلانی مدد، اللہ و اللہ رسول ترا مدد بکناتاں، حالانکہ اللہ ترا مدد بکن، رسول اللہ نہ، اللہ ترا مدد بکن۔ اللہ تئی پشت پناہ با، اللہ ترا بھی بچارینات، پرچہ بغیر اللہ دگہ رسول اللہ بچارینوک اللہ ہیں۔ جی۔ رسول اللہ ترا وت بچائینت کت نہ کن۔ صحابیاں ترا وت بچائینت کت نہ کتا۔ درستینانی، درستیں پیغمبرانی بچارینوک اللہ رب العزت ہیں۔ جی۔ تو مردم ہمیں دعایا بلوٹی، باوجود کہ ما مسلمان ہیں، بلے ما شعوری یا غیر شعوری شرک توکا مبتلا ایں۔ چونکہ اللہ تعالی فرمانے، الذین آمنوا ولم یلبسوا ایمانهم بظلم، ہما مردم کہ آہانا ایمان آورتگ و پدا گوں وتی ایمان ظلم نہ کتا، ظلم شرکا گوشاں ادا۔ جی۔ انچو کہ اللہ تعالی حضرت لقمانی بارہ فرمائنی، وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ، کہ شرک یک بلاہیں غداری ہے۔ تو اللہ تعالی ادا فرمائنی سمجھائنا کہ اے انسان، تو اگر ہرچ وڑیں گناہی بکنے و بیائے، قیامت روچا ہرچ وڑیں گناہے، سمجھے نا، من ترا معاف کت کناں، ترا معاف کناں، ترا ہمیشہ جہنما نہ کناں، بلے تو شرک تو اتکے، من اللہ ترا ہچبر معاف نہ کناں۔ پرچہ اے غداری ہے۔ سمجھے نا، یکے عام جرم گناہے تو کو، من ترا گوئی چیزا مکن، حرام مور تو حرامے وا، بدکاری مکن تو بدکاری کو، سود مور تو سودے وا، الم بلاہیں گناہاں، بلاہیں جرماں۔ بلے اللہ فرمانی، فدا ہم تحت مشیت اللہ، منی سمجھے نا کہ ما اگاں بلوٹاں ترا معاف کناں، معاف کناں، اگاں ترا ہما مطابقہ سزائے بدیاں، ہما جرم مطابقہ سزا دیاں، پدا ترا جنتا داخل کناں۔ مادام وقتی کہ تو شرک نہ کتا، بلے اگاں تو شرک کتا، غداری کتا، گڑا من ترا ہچبر معاف نہ کناں۔ انچو کہ یک غیرت مندیں، مرچی باندا اللہ رحم بکن، غیرت ختم آ۔ مرچی باندا ہنچیں مردم ہا کہ تو آئی جنین ہمراہ بو، آ تئی جنین ہمراہ بی، تو آئی کرا گوں فوٹو بکش گوں، آ تئی کرا، اے نوں بے حیائی دور ہیں۔ بلے غیرت مندیں مردم، سمجھے نا؟ اگر آئی جنین بکشی تو ہمنی مردے، آ ہمنی مردے۔ آ گوشی مہر من ترا داتا، لوگ من ترا داتا، مال و دولت من ترا دیگا آیاں، سمجھے نا؟ تو آ وتی مردیں گو۔ نکاح منی آیا۔ سمجھے نا؟ جی۔ گڑا اے وڑیں جنین ما، سمجھے نا، وتی لوگا نہ کنا، معاف نہ کنا، سمجھے نا؟ اللہ گوشی جوڑ من ترا کتا، خالق تئی منا، مالک تئی منا، نعمت درو منی آ من ترا، او تو پدا نندے وتی وڑیں مخلوق انسان ہمائی سجدہ کنے، چمائی لوٹے، چائی ترسے، اے قابل معافی نہیں۔ سمجھے نا؟ اللہ تعالی فرما، ان اللہ لا یغفر، بے شک اللہ تعالی نہ بخشی، معاف نہ کن، ان یشرک بہ، ایک گمائی شرک کنگ بہ بی۔ سمجھے نا؟ اللہ تعالی مشرک واسطہ جنت حرام کتا، قرآن قطعی فیصلہ ہیں۔ جی۔ ہر آ مردم کفر و شرک کی حالتا مو، آئی واسطہ جنت حرام ہیں۔ اہل سنت والجماعت پورا عقیدہ ہیں کہ موحدیں مسلمان، سمجھے نا، کہ آئی شرک نہ کتا، اگرچہ آئی ہر وڑیں گناہ کتا، سمجھے نا، چاہے گناہ کبیرہ درست بوتگ انگو۔ اللہ تعالی فرمانی قیامت ہستیں کہ رب العالمین مشرکان گوشی، ہما کہ آ پیراں توار جناں دنیا توکا، داتا گنج بخش ءَ توار جناں، لال شہباز قلندر ءَ توار جناں، عبدالقادر جیلانی ءَ توار جناں، یا اللہ، یا غوث، یا محمد، یا علی، یا فاطمہ، یا لال شہباز قلندر مارا بچاریں۔ قیامت ءَ اللہ تعالی فرمانی، برے ہماہانی طرفا کہ شما توار کتگاں دنیا ءَ، مرچی شمارا بچاریناں۔ مشرک درو رواں۔ مشرک درو تچان بہ ہما طرفا کہ ما توار کتگاں، واقعی مرچی مارا بچاریناں۔ حالاں آہو بے بساں، آہو بچان کت نہ کناں، بلے درو رواں۔ موحدیں گنہگار، چاہے آ زانی، دزے، قاتلے، چی آ نہ رو۔ اللہ فرمان، شما پرچہ نہ رہے؟ فرمانی، اے اللہ، ما دنیا توکا بغیر ترا دگہ کس ءَ توار نہ کتا۔ ما ادا ہم ترا یل نہ دین نہ رہیں۔ اگرچہ مئے گناہ سک باز ہیں، ما جہنم ءِ فیصلہ ہیں، بلے ما ترا یل نہ داتا و سمجھے نا، ما دنیا بغیر تو کس ءَ توار نہ کتا۔ حالاں آہاں نماز ونتا، حج کتا، نیک بوتگاں، جہاد ءَ شتگاں، شہید ہوتا بوتگاں گوں، بلے شرکش کتگ گوں۔ اللہ گوشی، برے تو وتی ہماہانی طرفا کہ شما توار جتگاں، تو وتی معبود سمجھتگاں، برے درو رواں۔ بلے اے سمجھے نا، دزے، بدکارے، قاتلے، سمجھے نا، ہر وڑیں گناہ کتا، اوشتاتا۔ اڑے پرچہ نہ روے؟ گوشی، اللہ، من دنیا ءَ بغیر تو کس ءَ توار نہ کتا، من ترا یل نہ دیاں، کجا رواں؟ اللہ تعالی فرمانی، گڑا من تئی درستیں گناہ معاف کتگاں۔ سبحان اللہ۔ سمجھے نا؟ حتیٰ کہ بعض علماء گوشی حقوق العباد، ہما حقوق العباد کہ یک مردمے مثلاً، سمجھے نا، منا یکی حق من جت، سمجھے نا، نوں من لوٹاں دنیا توکا کہ ما مردما در بگیجاں و آئی حق ءَ ادا بکناں، چاہے معافی بلوٹاں، بلے ہمے درمیانا من مرتاں، نوں منی تمنا کہ ما آئیا بگنداں، آئی حق تلافی ءَ بکناں، سمجھے نا، او من ندی، او آئی حق منا گون انت، من مرتاں، اشیا و قیامت اللہ تعالی معاف کنت و آئی حق تلافی ءَ اللہ تعالی، سمجھے نا، کنت، ہما کہ آئی حق گون انت، آئیا ڈبل اجر داں۔ کہ اشی سمجھے نا تئی سرا دنیا ءَ زیاتی کتا، بلے من معاف کتا، مرچی آئی بدلا من ترا ڈبل اجر دیگا آیاں گوں۔ آئی حق ءَ ہو معاف کن گوں اللہ تعالی۔ سمجھے نا؟ یعنی توحید یک بلاہیں چیزے۔ جی۔ اور اللہ تعالی فرمانی، شرک درستیں عملاں تباہ و برباد کن۔ شرک، کسانکیں شرکے۔ شی مثال ہمے وڑیں، چیں بلاہیں دیگے کدی اے کرسی ءِ فراہی ءَ، ٹیبل ءِ فراہی ءَ، سمجھے نا، تو چاول مان کتا، بریانی مان کتا، مختلف قسم ءِ، سمجھتے نا، چی بو، مسالہ جات مان کتگاں، اسپیشل زیتون ٹیل مان کتا، و سرسوئی ٹیل مان کتا، و زعفران مان کتا، و درست مان کتگاں۔ آخرت تو یک ہنسگے کسانکیں نیم ہنسگ گوہی مان بکن یا مرد پیشاپی مان بکن گوں۔ ضائع۔ ہم مردم ورن۔ جی۔ سمجھے نا؟ درست ضائع بوتا نا۔ ہمیں وڑا تو حج، زکات درست کنگا ئے، بلے معمولی شرکے تو کو۔ سمجھے نا؟ قبر کرا شو پسے کشت، یا قبر والا توار کو، یا قبر کرا شو چکے لوٹت، یا ما سمجھے نا، رواں فلاں پیر سرا چک سرا تراشاں، فلاں قبر سرا رواں چک شپایا لوٹاں۔ تئی تمامیں نیکی، تمامیں اعمال درو اللہ برباد کتیں۔ پرچا؟ اللہ فرمانی، ادعونی، منا ڈائریکٹ توار بجن، من تئی تواراں قبول کناں۔ اللہ تو دور ئے، تو کجا ئے؟ فرمانی، من تئی شہرک قریبا نزدیک تراں۔ آ پیر زندگیں وتی کمرہ توکا، تو انو سمجھے نا، یک بلاہیں پیرے بزرگے کراچی آئیں، من چدا توار بجناں، نہ اشکن، تو مرگا بعد من چون منی آواز اشکن؟ جی۔ انسان کم عقل لوٹی، بلے اللہ تعالی شیطان کو وقت سمجھے نا، انسان عقل آبا تو آ نہ سمجھی، آ نو قبرا مرتا چنچو ہاکاں چیرائیں رو ہمائی توار کن، اللہ قیامت فرمانی برو ہمائی یک تو توار جتا۔ منی کرا میا تو منی بوتینے تو سمجھے نا، بغیر من دگرا توار نہ جت۔ جی۔ تو آ رو، بلے اے گناہگار نہ رو۔ اے اوشتاتا۔ اللہ فرمانی، تو پرچہ نہ روئے؟ فرمانی، اللہ من بغیر تو کسا توار نہ کتا، من کجا رواں؟ تو منا جہنما کنے شر، معاف کن۔ اللہ فرمانی، ترا معاف کتا۔ جی۔ سمجھا؟ تو اللہ تعالی فرمانی، ان اللہ لا یغفر ان یشرک بہ، اللہ تعالی معاف نہ کن، سمجھا نا، ایک گمائی شریک کنگ بی، و یغفر ما دون ذلک لمن یشاء، اور معاف کن بغیر شرکا۔ معاف کن بغیر ما دون ذالک، بغیر شرکا، لمن یشاء، ہر کسا کہ بلوٹی۔ لہتیا معاف کن، لہتیا ہما جرم مطابق سزا داں، بلے جنت پدا با۔ جی۔ پبن جہنما نہ کن۔ سمجھتے نا؟ ومن یشرک باللہ، و ہر کسا کہ شرک گوں اللہ، فقد ضل ضلالا بعیدا، تحقیق آ بلاہیں دوریں گمراہی توکائیں۔ معمولی گمراہی نہ ہے، بلاہیں گمراہی توکائیں۔ سمجھے نا؟ آ بلاہیں دروگ بندے، آ یک مخلوق ہی گوں اللہ کاری شریک تنگو، چیا چی مستریں دروگ بند نے، چیا چی مستریں ظلم نے، چیا چی مستریں غداری نے، اشی اللہ معاف نہ کن، اے دوریں گمراہی توکائیں۔ تو لہذا مسلمان مات گہاراں، مرچی ما شما گیشتر جنیں آدم بیچارہ، سمجھے نا، ہمیں علاقہ ہیں توکا ہمیں چیز مبتلا ہیں، کجا فلاں ملا یک ٹکیں۔ سمجھے نا؟ فلان تعویذا گٹا بکن، اجا فلان شیخا چو کتا، اجا شیخ فلانی تعویذ ہیں۔ اڑے اے شیخ بیچارہ وتی لاف واسطہ منا ترا دھوکہ دیے گائیں۔ مستریں تعویذ اللہ قرآن ہیں۔ جی۔ سمجھتے نا؟ اگر اللہ قرآن تو وانے و ایمان کارے و انگت ترا شفا نہ رسی، گڑا اے شیخ لکھتگیں تعویذ ترا ہچبر شفا نہ داں، یاد بکن۔ جی۔ اللہ قرآن بوان، اللہ قرآن سر عمل بکن و اللہ کس شا شریک مکن۔ اے اللہ چاہے موت قبول ہیں۔ اللہ تعالی نبی فرمائے، ایک صحابی ہے، سمجھن، لا تشرک باللہ ان قتلت او حرقت۔ شرک مکن گوں اللہ، اگرچہ ترا مان داراں یا ترا کشنت، سمجھے نا، شرک مکن۔ دگہ حدیث توکا اللہ نبی فرمائے، یک مردمے مکس کی، سمجھے نا، سببا جہنما شو، یک کچی مکس کے سببا جنتا شو۔ یک جاگہے، سمجھے نا، یک مردمے سفر آیات، راہ آیات، اودا یک بلاہیں دربارے ہستت، اودا ضرور تو چیزے آئی ناما قربان بکن برو۔ یک مردمے یات، موحدے یات، سمجھے نا، ہنگو تو چدا گوست نہ کنے تا تو چدا چیزے گوشی گو من غیر اللہ نام سرا ہچی قربان نہ کناں۔ ہنگو چلو تو اے مکس کی بگر بگا، اے مکس قربان گوشی من اے کارا ہو نہ کناں گو۔ کشتش، اللہ جنتا بو۔ دی یکی ات، سمجھے نا، ہم مسلمانی یا موحدی یا، آئی گو من نہ کناں، گوشی تو کم از کم مکس کی، آئی گو مکس چی ہے؟ مکس کشگا من جان چھوڑا، مکس کی کشت۔ بلو، مکس پیر نام سر قربانی من جان ایلہ دے۔ پمشی اللہ جہنم آ کو۔ نہیں تو مکس کی ہم شریک گوں اللہ، انچکیں چی ہم تو گوں اللہ کسا شریک کو تو نہ کنے گو۔ جی۔ مرچی ما حلوا و جلیبی و فس رواں لال شہباز قلندری نام سرا و غوث پاک نام سرا، اے شرکاں و ترا بچارینے۔ اللہ قرآن سرا عمل بکنے انشاءاللہ۔ مارا شمارا ایمان آرگا باوجود شیطانا شرک توکا مبتلا کتا اور یہ قرآن واضح چیلنج ہے کہ مشرک اللہ تعالی نہ بخشی۔ جی۔ سمجھنا، اللہ تعالی مارا شمارا شرک بچارینا۔ اسٹاپ کو سا پتہ شروع۔